Yeah.
ਸ਼ੀਸ਼ੀ ਕੋ ਨਾਤ ਕਸੂਰ ਹੈ ਕਸੂਰ ਸਦੀਆ ਚੁੱਪਦੇ
ਸੁਣਾਉਣਾ ਇੱਕ ਮਿੰਟ ਕਿਬਲਾ ਇੰਨੀਆਂ ਇੰਨੀਆਂ ਵੱਡੀਆਂ ਹਸਤੀਆਂ ਆਈਆਂ ਨੇ ਅਤੇ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਸਾਰਿਆਂ ਵੱਲੋਂ ਇੱਕ ਗੱਲ ਕਰਨ ਲੱਗਾ ਤੁਹਾਡੇ ਸੋਚ 'ਚ ਵੀ ਆਉਣਾ ਜੋ ਜਿਹੜੇ ਕਰਮ ਹੁੰਦੇ ਨੇ ਹੈ ਔਰ ਦੁਆਵਾਂ ਦਿਓ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਨੂੰ ਇਹਨਾਂ ਤੁਹਾਡੀ ਸਰਪ੍ਰਸਤੀ ਸਾਰਿਆਂ ਦੀ ਕੀਤੀ ਹੈ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਨੂੰ ਵੀ ਹਿੰਮਤ ਦੇਵੇ ਔਰ ਜਿੰਨੇ ਬਜ਼ੁਰਗ ਆਏ ਨੇ ਅੱਲਾਹ ਸਭ ਨੂੰ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਔਰ ਮੈਂ ਦੇਖ ਰਿਹਾ ਮੇਰੇ ਖਿਆਲ ਸੈਯਦ ਮੁਜ਼ੱਈਰ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਵੀ ਬਾਬਾ ਸਾਹਿਬ ਅੱਗੇ ਅੱਗੇ ਆਣ ਰਹੇ ਨੇ ਔਰ ਸਾਰੇ ਹੀ ਸੈਯਦ ਇਕੱਠੇ ਹੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆ ਰਹੇ ਨੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸਾਈਡ ਤੋਂ ਰਸਤਾ ਦੇ ਦਿਓ ਸਾਈਡ ਤੋਂ ਹਮਾਰੀ ਹਮਾਰੇ ਦਰਮਿਆਨ ਬਹੁਤ ਬੜੀ ਸ਼ਖਸੀਅਤ ہماری خوش بختی ہے آستانہ عالیہ توحیدیہ نقشبندیہ کے عظیم روحانی پیشوا جناب حضور قبلہ پیر سید مسید رسول ہاشمی صاحب اور انڈیا کی سرزمین سے اور حضور گنج شکر کی وہ آستانہ مبارکہ جن کے مشائخ کے شہزادے پیر طریقت رہبر شریعت آل نبی اولاد علی جناب قبلہ پیر سید فہد حسین شاہ صاحب چشتی دامن برکات ابو القدسیہ بھی جلوہ فرما ہو چکے ہیں اس کے بعد تو کھولو ہماری خوشبختی ہے ہمارے درمیان اور آستان عالیہ گنج شریف کے شہزادے پیکر محبت پیکر شفقت حسین چہرہ متبسم چہرہ چہرے سے نور نکل رہا ہے جناب قبلہ عزت ماں پیکر محبت جناب قبلہ نصیر الدین چراغ دامن برکاتہم القدسیہ آستان عالیہ گنج شریف کے شہزادے ہمارے درمیان جلوہ فرما ہو رہے ہیں استقبال کیجیے نعرہ
ہاشمی صاحب اور میں گزارش کروں گا مشائخ کے لیے آپ جگہ چھوڑ دیں, مشائخ کے لیے ذرا جگہ چھوڑ دیں, صداتِ کرام تشریف لا چکے ہیں اور مشائخ کے لیے میں عرض کروں گا ہماری یہ خوشبختی ہے حضور قبلہ پیر سید موزین سید ہاشمی صاحب, حضور قبلہ پیر سید فہد حسین شاہ صاحب چشتی, حضور قبلہ پیر نصیر الدین چراغ. میں سب سے زیادہ شکریہ قبلہ چراغ صاحب آپ کا کروں گا, آپ کی بے پناہ محبت ہے, بے پناہ شفقت, الحمدللہ آپ نے شفقت فرمائی اور ہمارے اس پروگرام کو سجانے کے لیے آپ تشریف لائے ہیں. سارے احباب اسٹیج سے نیچے آ گئے یار, اب شاید اسے اوپر رہنے دیں, مشائخ کو اوپر رہنے دے. تمام احباب سے گزارش کروں گا کہ احباب نیچے آ جائیں, نیچے تشریف لے سارے احباب اور